ہور ءَ پد گار نہ باں۔ جہد ءُ کوشست ءُ دیم ءَ جنزگ پہ مردم ءِ دیمروی ءَ سک ہژدری ءُ المی اِنت۔ اگاں لوٹ ئے کہ منی زندمان پہ سوبمندی ءَ، پہ شاہگانی ءَ بگوزیت، گڑا پاداں سواس ءَ کن۔ بلوچاں ہم بتلے جتہ، ہمت ءِ مرداں را ہدا یار اِنت۔ اگاں لوٹ ئے کہ منی زندمان پہ سوبمندی ءَ بگوزیت، گڑا جہد ءُ ہمت ءَ کار گرگی اِنت ءُ ہمتی مردم ءُ نودربر دیم ءَ روت ءُ زانتکاریں مردم ءُ تبزانتے ہم اے باروا گوشتہ، چول وہدے کہ چست بیت، میزان میزان ءَ آیان کنت داں کہ وتا تیاب ءِ لمب ءَ سر کنت۔ ہما مردم کہ ہمت کن، وتی زندمان ءَ جوانیں رنگے دات کت کن۔ ڈینٹن ہم گوشیت، فرانسیسیاں وہدے کہ ہمت کت، آہاں وتی ظالمیں بادشاہانی کلات پروش داتنت۔ لٹ ءُ پل کنوکیں جاگیردارانی بنڈک گوات ءَ دیگ بوتنت ءُ یک آشوبے آرگ بوت۔ انسان داں زندگ اِنت، آئی ءَ جہد برجاہ دارگی اِنت۔ ہمے ہمت ءُ توان آئی ءَ منزل ءَ بارت ءُ سر کنت۔ ہما نودربر دیم ءَ روت کہ آئی ءَ وتی سرا اوست بستہ۔ ہمینچو گیشتر اوست کن ئے، ہمینچو دیمروی کن ئے۔ چہ ٹوپ ءَ در اتکگیں ٹوپ ءِ گولہ ءِ ہمت آئی ءِ وتی نہ اِنت، ہما جنوک ءِ جوزگ ءُ توان اِنت کہ آئی ءَ باجبری پرمائیت ءُ روت نشانگ ءَ لگیت، آئی ءِ نام ءَ توار ءَ جکسینیت ءُ رژنا کنت۔ قرآن ہم گوشی، سورہ رعد ءِ 11می آیات ءِ تہا، بے شک کہ اللہ بدل نہ کنت ہچ یک قومی ءِ حالت ءَ تاں ہما وہدا کہ آ وت بدل کنگ مہ لوٹیت۔ ہما چیزا کہ ماں آیاں وت مہ وتا وت ہست انت۔ خدایا ہچ راج ءِ جاورا مٹ نہ کن، داں وت ہمت نہ کن۔ بے ہمتیں مردم مدام ترس ءِ آماچ بنت۔ اے ہیال ءَ مکن کہ من تنگ آں، بدبہتی آں، لاچار آں، نزور آں، درت پچ آں۔ پرچا نزوری ءُ تنگی ءُ شدیکی ءُ لاچاری ءُ گژنی ءِ ہیال ترس ترا نزور کن، بلکن دیما جنزان کن۔ زندمان ءِ کجام پلو بہ بیت، ہمت ءُ جہد ءُ کوشست ءَ یلہ مکن۔ مور ءَ دیم ءَ جنزگ ءَ دلگوش کن۔ بلاہیں مدگ ءُ سلوراں چتو گران کنت ءُ وتی ہونڈ ءَ بارت پہ وتی باندات ءَ، پہ زارگیں زمستان ءَ۔ جہد ءِ دیم ءَ بلاہیں کوہ ہم برگ باں، دریا ءِ جہلیں گبو ہم گواز کنگ باں۔ ڈیتنل مولن کہ آئی ءِ چیردستی ءَ 70,000 پوریاگر کار کتگ، دنیا ءِ نامداریں ریل ءِ دگ اڈ داتگ۔ یک مردمے ءَ جست کت کہ تئی اے کار ءِ سوبمندی ءِ راز چی انت؟ آئی ءَ گوشت، ہچ راز نیست۔ اولی اڈ داتگ ءُ پدا من ایشی ءِ مستر کنگ ءِ جہد ءُ ہمت کتگ۔ ابرم ءِ گوانک ہم ہمیش انت کہ دیم ءَ روان کن۔ کولمبس امریکہ ءِ شوہاز ءَ چہ لوگ ءَ در اتکگ ءُ من دریا ءِ شرتگ ءُ توپان ءَ دیم پہ دیم بوتگ۔ آئی ءِ ہمراہاں دگابازی ہم کتگ، پندل سازتگ، بلے ہمت ءُ جہد ءَ دنیا ءِ شوہازتگ۔ بلوچاں ہم بتلے جتگ۔ شوانگ اگاں دل بکن، چہ بز ءِ کانٹ ءَ شیر کشی۔ شوانگ اگاں دل بکن، چہ بز ءِ کانٹ ءَ شیر کشی۔ البیرونی ءَ چہ بغداد ءَ در اتکگ ءُ ہندوستان ءَ سنسکرت ءِ زبان ءَ ہیل کتگ ءُ ہندوستانیاں گوں بدیں نگاہاں چارتگ۔ بلے آئی ءَ ہمے ہمت ءِ واگ ءُ مہار یلہ نہ داتگ۔ قدرت ءَ ابرم ءَ انسان ءِ تہا دیمروی واستہ جوڑ کتگ ءُ ہمتی مردم جہد کنت۔ خدا ہم آئی ءِ جہدانی تہا برکت مان کنت۔ بلوچ ءَ بزگ ءَ باز گوشتہ، آ مرد کہ توکلاں میڑینیت، کاراں وت خدا جوڑینیت۔ یا کہ چماں حرکت، چہ خدا ءَ برکت۔ اے گوشتگیں دانک انت کماشیں مردمانی۔ نزور ءُ لاگریں مردمے اگاں ہمت بکن، دنیا ءِ بلاہیں پہلواناں گوں مقابلہ کرت کن، بلے دید ءُ دلیری لوٹی۔ بلے بژن، بژن ما وتی نزوریاں کشگ ءِ جہد ءَ نہ کنیں۔ ہر چیز ءَ ہدا ءِ سرا برن شگل دئیں ءُ مئے قسمت ءَ اے وڑا لکھتا۔ اے گپا چہ وتی دلا در کن کہ من اے کارا کت نہ کناں۔ انسانا درست چہ ہمے دنیایا در برتا۔ مردم ودی بیت، بس ایوکا گریوگ زانت۔ ودی بوتگیں چک ایوکا چے زانت؟ گریوگ۔ پدا ہیل کنان کنت، سکان کنت، دست جنت، شوہاز کنت۔ پر بیسہیں مردم شرتگ و توپاناں دریائے ناہاریں گورمانی دپا وتی یدارا تیابا کارنت و ننگر کننت۔ لارڈ میلونی گوشگ انت کہ ورنا وتی کشکا وت گچین کنگی انت۔ آ گژنا مرگ لوٹیت یا کہ سوبمندیں زندمانے گوازینگ لوٹیت۔ اے دوئیں ہمائی سرا انت۔ بلوچاں بازیں گپ گوشتہ۔ جنت پہ جپا انت و دوزہ راہ دپا انت۔ منی ورنائیں اوبادگ، بیا وتا مٹین۔ ہمت ء مہری ء جماز بو۔ وتی واباں مانا دیگ ء جہدا بکن۔ بگندے کسانیں جمپ و جول تئی دیما کاینت، بلے گوں جوان مردی و کوشستا سرکفان کن۔ پرچا سیت و تاوان ہور انت۔ پہ ہمک وشی ء رسگ ء ترا جہد ء کاروان ء جماز بوگی انت و ہور ء پد کدی گار نہ باں۔ ہور وشی و وشحالی ء چیدگ انت، چہ اشی ء گوارگ ء پد بہارگاہے مچی۔